اسلام عليڪم سائين ڇا حال آ خوش آهيو سنڌ واسي جاڳو پيا ستا پيا آهيو اوهان وٽ ته صبح ٿي ويو هوندو هينئر ٻيو خوش آهيو طبيعت ٺيڪ آ بابا سڀ سموري سنڌ واسين کي جٿي جٿي اسان جو آواز پڄي رهيو آ سڀني کي اسان جو صبح جو سلام سڀني پرين پيارن کي اسان جو طرفان صبح جو سلام بابا اڄ اسان وٽ جيڪو آ رات بابا اڄ ٿڌڪار به ٿي وئي آ سي به پيو آ هاڻي اسان وٽ به صبح جو وقت آ ۽ بارش به پئي آ بابا برسات کان پوء جا رات سٺي برسات پئي آ هاڻي ٿڌڪار به اچي وئي آ اڄ اسان جو به سفر آ ڪمپني جو هڪڙو وڃون پيا شهر ڏي ٻيو اوهين دوست ٻڌايو خوش آهيو طبيعت ٺيڪ آ بابا پرديسين جي زندگي به اها ئي هوندي آ ڪافي دوست چوندا آهن ته بابا پرديس ۾ جيڪو آ بابا ڏاڍا مزا آهن سائين پرديس ۾ مزا ته آهن پرديس پر جيڪو آ پرديس ۾ پيسو به آهي پر خوشيون زندگي جون سڄيون پرديس کسي ٿو ڇڏي پرديس جيڪو آ زندگي جون خوشيون جيڪو آ سموريون کسي ٿو ڇڏي اها شي به آهي هاڻي ڏسو سائين صبح جو ڪال آ اسان جي ڪمپني جي سوير اٿيا آهيون سي به لڳو پيو آ برسات به وسي آ سائين رات ڏاڍي برسات وسي آ پر اهڙو پاڻي ڪونهي جيئن پاڻ وٽ هوندو آ دٻا ڀرجي وڃن سو برسات به وسي آ هاڻي اسان به ريل اسٽيشن تي پهتا آهيون هاڻي سائين ريل جو معلوم ڪيون اڄ توهان کي به ڪو شهر گهمائينداسين سائين سنڌ واسين کي به سموري سنڌ واسين کي دوستن کي سو اهي سائين اسان وٽ رات جا منظر اٿو هاڻي سائين اسان پنهنجي ريل به ڏسون ته اسان جي ريل جيڪا آهي ڪيڏي مهل ٿي اچي سائين آهي اسان جي ريل ۾ اڃا بيٺا آهيون ريل جي آسري آهي رنفي ٻيو سائين خوش آهيو طبيعت ٺيڪ آ هي سائين اسان جا مسافر به سڀ بيٺا آهن هتي ريل جا اسان سڀ پرديسي سائين نڪرڻ لاء تيار آهيون بس سائين اسان وٽ هاڻي اڃا صبح ناهي ٿي ٿيڻ واري آ ٻيو توهين خوش آهيو اڄ ڪمپني جي اسان کي ڪال اچي وئي ٿورو جلدي پهچڻو آ ان ڪري سوير اٿيا آهيون ۽ هاڻي Regional Express, destinació Barcelona Estación de Francia, amb sortida a les 7 hores i 29 minuts, via 1, amb parada a l'Aldea Amposta Tortosa, Camarles del Tebre, ٻيو la Sindh Pobla de واسيو خوش Vallbona آهيو del Tebre, طبيعت ٺيڪ la آ. Ametlla de Mar, l'Hospitalet de l'Infant, Cambrils. ڇا حال احوال آ دوستن جو دوست خوش آهيو واھ اسان وٽ سيارو به اچي ويو آ ڏاڍو. Torredembarra, Sant Vicenç de Calders, Barcelona Sants, سائين اسان جي Barcelona rail اچي وئي اٿو. Estación de Francia i Barcelona Estación de Francia, هي سائين اسان جي ريل اچي وئي آ هاڻي سائين اسان وڃون پيا اڄ اسان جو سفر آهي ڪمپني جو سفر آ اڄ وڃون پيا ٽي ڪلاڪن جو پنڌ آ سڀني دوستن کي دعائن جي درخواست اوهين سڀ خوش آهيو سائين موسم ڪيئن اسان وٽ ته سائين سيارو اچي ويو آ باقاعده ۽ اسان وٽ سيارو جيڪو آ باقاعده اچي ويو آ سو اسان وٽ سيارو جيڪو آ مڪمل اچي ويو آ هاڻي اسان جي ريل به سائين اچي وئي آ ۽ ريل ۾ چڙهون ٿا ريل ۾ سائين چڙهون ٿا ريل جو انتظار هو سائين هي ريل اچي وئي اٿو بس نڪرندا آهيون سائين پوء اوهان دوستن کي سفر ۾ ياد رکندا آهيون چوندا آهيون واهه دوستن سان گڏ به سفر ڪيون ۽ دوستن سان به گڏ هجون سو هي اسان جي سائين ريل اچي وئي آ هاڻي ريل ۾ چڙهون ٿا ريل جا سائين بٽڻ کلي ويا شيشا پاڻي پاڻ ته شيشا ته ڪونه ٿا کلن دروازا گيٽ پاڻي ٿا کلن هي سائين اسٽيشن آ هاڻي چڙهون پيا ريل ۾ چڙهون پيا سائين ريل ۾ ريل ۾ ٿا وڃون ٻيو توهين ٻڌايو دوستو ڪهڙا حال اٿو هي اٿو اسان جي ريل سائين جنهن ۾ سفر پيا ڪيون ۽ سفر اسان جو آهي اڄ بارسلونا جو هي سائين اسان جي ريل اٿو. هي سائين ريل جا مسافر به پنهنجا پنهنجا ويٺا آهن اسين به پڄي ويا آهيون سائين شفيق ڪنڀر صاحب مهربانيون توهان جون پرين پيارن جون ٻيو ڇا حال اٿو سائين عزير جمالي سجاد علي کوسو واهه جي ريل آ باقي ميهڙ جون گهٽيون ڪڏهن ٿو گهمائين ادا گهمائينداسين ميهڙ جون گهٽيون به توهان کي اڄ ڪو شهر گهمايان ٿو توهان کي سرپرائز ٿو ڏيان اڄ ڪو سرپرائز ٿا ڏيون توهان کي رميش راجا مهربانيون اعجاز خان چانهيو مهربانيون ڪريم ڪرم چند مهربانيون علي نواز پنور مهربانيون ڇو ٿو اسان جو اندر ساڙين ڇو بابا توهان جي پاران مان گهمان پيو توهان کي روز گهمايان ته پيو توهان جو اندر ڇو ٿو سڙي منهنجا بابا توهان جي پاران مان پيو گهمان توهان کي روز پيو گهمايان ته ۽ منظور احمد لو you sir Aqeel Lakho Dadu شهر گهمايو پليز محمد عمير ميمڻ مهربانيون واحد خاصخيلي مهربانيون سائين مهربانيون قرب غلام نبي مندراني مهربانيون اسد بيهڻ سائين وعليڪم السلام سجاد علي کوسو مهربانيون اڪرم تنيو مهربانيون توصيف ڀٽو جمال بگٽي جاڳين پيو اڃا تون جمال اسان جي ته رات لڳي پئي آهي اسان جي ڪمپني جو ٿورو دٻ آئي آهي اچو جلدي پڄو سو نڪتا آهيون سويري اڄ اڃا صبح ناهي ٿيو ڀا اسان اڄ سويري نڪتا آهيون اڃا صبح ناهي ٿيو ڪمپني جي دٻڙي آهي بابا رسو جلدي امجد سولنگي شوڪت ڪريم راهمو عبدالغفار بلوچ ادا مان خوش آهيان الحمدلله تان ڪيئن آهيو ڀا خوش آهيو طبيعت ٺيڪ آهي امجد عارف مهربانيون رفيق حب هي لانڊر اٿئي ادا منير علي مهربانيون سجاول بليدي مهربانيون علي نواز جانوري مهربانيون هريش ڪمار ڇا حال آ دوستو ٻيو خوش آهيو فدا حسين گشڪوري مهربانيون ادا اسپين ۾ آهيون ڀاء اسپين ۾ عمران لانڊر ڪٿي ٿو ٿي سگهي بابا عمران لانڊر توهان کي خبر آهي اسپين ۾ آ اڄ ڪمپني جي ڪال آئي آ صبح سويري رسو بابا مار پوين صبح سويري اٿاري ڇڏيو آ اڃا صبح به ناهي ٿيو جهڙو ٽي ٿيا آهن هينئر نڪرون پيا هاڻي اڃا رستي ۾ آهيون نويد جمالي ڏسي پيو اسان کي مهربانيون نويد سائين محمد جعفر جيجو مهربانيون اسان جو خرچ بچي پيو گهر ويٺي اسپين گهمون پيا اها اٿئي جوان جي خبر اصل ڳالهه اها اٿئي ها يار اصل ڳالهه واقعي تو ڀلي ڪئي آ شاهه محمد جعفر جهيجو صاحب وڏيون مهربانيون بس يار اسان پرديسي ماڻهو چون ٿا بابا پرديس ۾ جيڪو آ خوشيون آهن پرديس بابا سڄي زندگي خوشيون ڏي ٿو پر پيسو ته ڏي ٿو خوشيون کسي ٿو اوهان تمام بهترين غيرتمند آهيو اوهان جو نالو ئي عمران آهي اوهان يقين ڪامياب آهيو رهندا بس دعا ڪيو سائين مهربانيون مستي مزا مهربانيون سائين مهربانيون عقيل لاکو ڪامريڊ شاهد بلوچ مهربانيون ڀاء آزاد اسلم ڏسي پيو ڀاء آزاد مهربانيون بس بابا آزاد ڀاء اٿي پيا آهيون صبح سويري اڄ شاهنواز بروهي ڏسي پيو اسان کي سجاول مان شاهنواز ارشد محمود وعليڪم السلام شاهد صوفي ڏسي پيو سائين ڪامران علي چنا به جاڳي پيو اسان ته ڀاء رات لڳي پئي آهي اڃا اڃا ڪٿي بابا رات لڳي پئي آهي اڃا هاڻي ڪمپني جي ڪال آ مار پوين صبح سوير اٿاري ڇڏيو آ اسر ساڻ بابا رسو اڃا رات لڳي پئي آ هاڻ نڪتا آهيون سو هي اسان جي ريلڙي اٿو هي اسان جي ريلڙي آ اسان جي ريلڙي سائين اها اٿو ريل اسان جي ٿورو اڳتي به توهان کي گهمايون خالي پئي آ اڳتي واري ڀرجي ويندي اڳيان جيڪا ريل ڀرجي ويندي پوء ڪچهري ڪنداسين سائين سائين ٽي ڪلاڪ جو پنڌ آ پوء اسان چيو ڀلا هاڻي ٽن ڪلاڪن جو پنڌ آ سائين شاهد صوفي مهربانيون عبدالجبار جهلڻ مهربانيون سنجهورو کان عبدالجبار جهلڻ سائين مهربانيون ڪهڙن سنڌ جي ڪهڙن ڪهڙن علائقن جا دوست آهن اسان کي فقير شاهنواز بروهي چئي ٿو اچو ته ٺٽي منهنجي دعوت آ فقير اينداسين شاهنواز فقير اينداسين ضرور. جمال عمران لانڊر ڪير سڏائي يورپ گهمائي ٿو اسان کي پورو جمال مهربانيون جمال بگٽي مهربانيون جمال سائين مهربانيون محمد بخش راڄڙ مهربانيون سائين بشير خاصخيلي سائين وڏيون مهربانيون صدام حسين لاشاري welcome Muhammad Amin Chauhan welcome Muhammad Irfan Ali Odhan welcome Riaz Ali Bachkani اڄ توهان کي ڪو شعر گهمايان ٿو دوستو ٻه ٽي ڪلاڪ ترسو هاڻي ڪمپني صبح ساڻ اٿاريو آ رات اسر سان هاڻي وڃون پيا ٽي ڪلاڪ جو پنڌ آ اڄ توهان کي ڪو سٺو شعر گهمايان ٿو سنڌ جو اڄ انتظار ڪجو پروگرام جو هڙئي دوست انتظار ضرور ڪجو ابا مفت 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 بابا ٽڪڙ بڪڙ آهي ئي ڪونه هڪڙو ڪارڊ آ 20 روپيه جو بس پوء کڻي پوء لانڊر گهمي 20 روپيه جو ڪارڊ آ لانڊر پيو کڻي گهمي ريل کي مفت بابا بگٽي صاحب پيسا ويسا آهن ئي ڪونه 20 روپيه جو ڪارڊ آ 3 مهينا اڃا ڊسمبر تائين هلندو ڏيکاريان ٿو ڪارڊ توهان کي اڃا بابا 3 مهينا هلندو لانڊر جو لي لڳو پيو آ بابا هي بابا اسان وارا حڪمران ٿوري آهن جو اسان کي جيڪو هنن ڪيو آ ڪا شي ميرٽ تي آهي ڪون هي ڪارڊ اٿو دا اسان جو ڪينجر به اسپين آ سائين شاهنواز بلڪل هي ڪارڊ آ دا 3 مهينا لانڊر پيو گهمي 20 روپيه جو ڪارڊ آ عمران لانڊر پيو گهمي بابا ريل هي ڪارڊ آ سو سفر مفت آ سائين سفر جو ايترو ڏکيا ئي ڪونهي سفر مفت آ پريشانيون ڪونهن جي اسان وٽ توهان وڃو نه هينئر سنڌ جي ڪهڙي به شهر تڪ توهان کي ريل ڪونه ملندي گاڏي ڪونه ملندي بس ملندي ته ڪرايو وڌيڪ ڊبل ماڻهو پريشاني وڏي سائين وڏي پريشاني وڏي پريشاني آ سائين شاهد صوفي اختر کوبر وڏيون مهربانيون قدير احمد چن وڏيون مهربانيون وحيد کوسو توصيف ڀٽو مهربانيون تنوير بلوچ مهربانيون منٺار علي دوسڪاڻي مهربانيون ڀائيجان ٻيو ٻڌايو سائين سنڌ جو ڇا حال آ ڪيئن پيا ڏسو سنڌ کي ڀلا هاڻي ڇا پوزيشن آ سنڌ جي سو هي سڀ ريل سائين هاڻي نڪتا آهيون نه ڪو سائين مٽي پي اچي نه ڪو ٻاهران نه ڪو سائين جهوٽو پيو اچي نه ڪو ڪو انڊي وارو آ نه ڪو ڪو چانهه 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 بوتل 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 مزو ئي ڪونه ٿو اچي ريل ۾ سائين جيسين تائين اهو کڙڪو نه هجي ۽ وٽ سٽ نه هجي شور نه هجي ته مزو ئي ڪونهي ريل ۾ بس ويٺا آهيون ريل ۾ سائين هاڻي ريل ۾ جيڪو آ هي سائين گهمن پيا گارڊ سيڪيورٽي وارا بونديا هي سائين سيڪيورٽي وارا گارڊ اٿو گهمن پيا ۽ ريل ۾ يار ٻاهران ڏسو نه ڪو شور به ڪونهي گڊ ڊگ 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 ماڻهو به سڄو هلندو آهي اهو به ڪونهي ڪو ۽ نه ڪو ڪو وري انڊي وارو چانهه وارو ڪيلي وارو ڪير به ڪونهي اسان کي مزو ئي ڪونه پيو اچي ريل ۾ پاڻ واري ريلون صحيح آهن ته گهٽ ۾ گهٽ شور ته هجي ٿو ڀڻا ڪو اچي ته ٿو ڪيلي وارو ڪو چانهه وارو عبدالجبار جهلڻ تنهنجي محبت تي منهنجو حق ته پر سائين وڏيون مهربانيون ادا ٺري ميرواهه جاپان ٿي ويو اٿئي ادا ڏيکاريم توکي ٺري ميرواهه سائين ذوالفقار برهماڻي مهربانيون ذوالفقار برهماڻي مهربانيون بابا اختيار علي مهربانيون جلال شر سنڌ مالا مال لڳي پئي آ شڪر آ مالا مال لڳي پئي آ پر لٽڻ وارا ته لٽي ويٺا آهن نه مالا مال ته آهي ان ۾ ڪو شڪ ڪونهي سنڌ جيڪا مالا مال آ يورپ آ سنڌ پر سنڌ کي تباهه ڪري ويٺا آهن اها ڳالهه مڃو سنڌ مالا مال آ ان ۾ بلڪل ڪو شڪ ڪونهي ڪو هي ڇا پيو چئي ابي کي چوان راجا شفقت رائمو وڏيون مهربانيون راجا ساجد علي مغل مهربانيون سو توهان پرين پيارن جون وڏيون مهربانيون حافظ اي بي سڪندري وڏيون مهربانيون سو دوستو اڄ ڪو توهان کي گهمايان ٿو ڪو علاقو ڪمپني مان واندا ٿيون مار پئن اسان کي رات اڌي رات ۾ گهرائي ڇڏيو آهي اڄ گهوٽڪي ادا پليز جبار خان پتافي حاضر بابا شاهد صوفي خيرپور واھ واھ مهربانيون سو سنگت اڄ توهان کي جيڪو آ گهمائينداسين ڪو علاقو اڄ گهمائينداسين توهان کي سٺو علاقو رئيس احسان علي مري مهربانيون رئيس جمال بگٽي سنڌ سورن ۾ بس بابا ڇا ڪجي اسلم آزاد اسلم باب ڏسي پيو ڪو ٻڌي پيو سو يقين ڪيو سفر سنڌ مطلب سنڌ جون ٻنيون سون زمينون سون ان کان پوء اسان وٽ ٻيٽ، درياء هر شيء آهي بابا. هتي ته رڳو سمنڊ آ ٻيو جبل آ. سمنڊ ۽ جبل ۾ به اسان کي روڊ رستا ٺاهوڪا لڳا پيا آهن. ڪاڇي جي خبر چار، دبئي کان پرنس پرويز سائين وڏيون مهربانيون. توصيف ڀٽو ڏهرڪي ڀائيجان وڏيون مهربانيون. ڀائي خان درس ماشاءالله ادا مهربانيون. علي جبار جهلڻ مهربانيون. ذوالفقار برهماڻي گڊ مارننگ بابا ذوالفقار برهماڻي گڊ مارننگ جمال بکڙي رڪن ٻرڙا اچ اڙي رڪن ٻرڙا جڏهن هياسين تڏهن تو صلاح ڪونه هئي هاڻي نڪري آيا آهيون ٻئي پاسي ته تون بکڙي صلاح ٿو هڻين بکٽي وڏو استاد آهين تون جمال توکي خبر آهي هاڻي عمران ايندو ڪونه چانهه ۽ چانهه جا پئسا بچي پوندا وڏو لاهه آهين. شبير بلوچ نائس ادا محمد اشرف ميهر ميهر نوهڙي سائين مهربانيون. اسان ڏي ڏينهن جا تارا پيا ٿين توهان وٽ آڌي رات ادا بس رات لڳي پئي آ ڪمپني جو سڏ آ بابا سنگت چوي ٿي پرديس ۾ مزا لڳا پيا آهن بابا پرديس ۾ جيڪو آ وڏو پيسو آ بابا پرديس پيسو ته ڏي ٿو پوء زندگي جون خوشيون سڄيون کسي ٿو سڀاڻي ڇا ڪيون ڪمپني جو ڪم آ بابا ڪمپني جو مال آ ساڻي ٿي آئون ڪمپني جو مال پوء هاڻي لازمي بابا ڏنڊو ته ڏيندا نه. جبار خان پتافي گهوٽڪي گهمائجو سائين حاضر حاضر حاضر. ٻيو دوستو اسان وٽ رات اڄ بارش به سٺي هلي آ هينئر ٿڌڪار لڳي پئي آ موسم ڏاڍو ٿڌو آ سٺو موسم ٿي ويو آ جيڪٽ جهڙو ٿي ويو آ پر اسان اڃا مڙئي نڪ جي پڪائي ڪيو ويٺا آهيون. سو دوستو خوش هجو اڄ توهان کي ڪو سرپرائز شهر گهمايان ٿو انتظار ڪجو سٺو شهر توهان کي گهمايان ٿو اڄ. خرم ستي مهربانيون. الله آباد کي بگٽي فارم ڊيرا بگٽي الله داد خان ڀاء مهربانيون مهربانيون قرب قرب مهربانيون. محمود ڳاهو صبح جو سلام ڪڻڪ پوکي زمين تي ويٺو آهيان واه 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 صبح ساڻ ماشاءالله ڪڻڪ پوکي اٿئي ابا محمود گهڻي ڪڻڪ پوکي اٿئي. ڀاء آزاد اسلم جتوئي سنڌ کي ميرن پيرن ملان وڏيرن جيان کائن پيا واحد خطو آ جنهن ۾ جهالت وڌي وڏي آ اها ئي ته ڳالهه آ آزاد ڀاء آزاد اسلم جتوئي صاحب اها ئي ڳالهه آ بلڪل. اسان جا عوام چون ٿا ته بس رڳو اسان وٽ ڀلي چپل به نه هجي باقي اچي ڪو فقير خليفو وڏو ته بس پوء ان لاء رليون اچي وينديون. بس بابا ڇا ڪجي. بلال خان سائين دادو گهمائجو سائين حاضر سائين محمد ياسين ميمڻ خيرپور ادا خيرپور ڪهڙي اٿئي ڀا خيرپور ميرس آ خيرپور ناتن شاهه آهي ڪهڙي خيرپور آهي. رئيس احسان علي مري مهربانيون رئيس مهربانيون رئيس مهربانيون عبدالڪريم آزاد پيارا خوش ۽ آباد هجو سائين وڏيون مهربانيون توهان جون مهربانيون سائين بس بابا هاڻي نڪتاسين مون چيو هاڻي ڏسون ڀلا سنڌ ته هونئن جاڳي پئي صبح ٿي اسان کي آڌي رات بابا ڪمپني جو سڏ هاڻي وڃون پيا ڪمپني جو مال آهيون ڇا ڪيون بابا راشد ظهور وعليڪم السلام ڀائي حيدرآباد وڏيون مهربانيون راشد ظهور وڏيون مهربانيون سو سنگت اڄ انتظار ڪجو توهان کي ڪو سٺو شهر سٺو علائقو گهمايان ٿو سنڌ جو سرپرائز ٿو ڏيانو اڇڙي ٿر ضلعي سانگهڙ کان آزاد عبدالڪريم آزاد سائين وڏيون مهربانيون توهان کي ڪو اڄ سٺو علائقو گهمايان ٿو انتظار ڪجو اڄ عزير جمالي مهربانيون آپ مڪئي کائوگي سائين مڪئي ڪٿان کايون سائين مان ام رباب جي شهر ميهڙ کان آهيان مستي مزا سائين تان اسان جا ڀاء آهيو جتان به هجو راشد ظهور ڀائي ڪيسي هو الحمدلله ڀائي الله کا شڪر بهت زبردست فياض شيخ سائين وڏيون مهربانيون اڄ دوستو انتظار ڪجو پوء هاڻي موڪلاڻي ٿا ڪيون يارو ياري بخشو لغاري اڄ توهان کي سٺو شعر گهمايان ٿو فرسٽ ڪلاس شعر ڪو سرپرائز ٿو ڏيانو انتظار ڪجو.